يا توانسة، يا توانسة من مختلف الانتماءات السياسية، يا توانسة من مختلف الكتل، يا توانسة من القطب الحداثي، يا توانسة من الحزب الديمقراطي التقدم، يا توانسة من اقصى اليمين لاقصى اليسار، يا توانسة من النهضة في التكتل في المؤتمر، يا من انتم داخل هذا المجلس، يا من انتم خارج هذا المجلس، يا من انتم في احزاب معترف بها، يا من انتم في نقابات، في جمعيات، في جهات. راهو اللي يهدد مستقبل البلاد وحاضرها راهو يهدد الناس كل، وراهو معناها اذا كان ما نجحناش في انه مع بعضنا نتجاوز هذه المرحلة الصعيبه، اذا كان ما نجحناش في انه مع بعضنا نكون وفياء لدماء الشهداء، اذا كان ما نجحناش في انه مع بعضنا نواجه التحدي الاقتصادي والتحدي الاجتماعي اللي للاسف الشديد نحن ورثناه، ما كناش طرف فيه، نحن كنا ضحايا فيه في السابق، ونحن الان نسعى الى تجاوزه من اجل شعبنا ومن اجل بلادنا. راهو يا توانسة الخطر الداهم اللي هددكم راهو يهددكم واحد، وراهو اذا كان لا قدر الله نجح في تدمير هذا البناء، ونجح في تدمير هذا الشعب، ونجح في انه يأيس شعبنا من امكانية تحقيق هدف ثورته، راهو الكارثة ستحل على الجميع. راهو هذا البناء مش باش يسقط على راس النهضة والتكتل المؤتمر، راهو سيسقط على رؤوسنا جميعا، وهذا ما نتمنوهوش. ونحن نقول لهؤلاء ان شعبنا شعب واحد ومع بعضنا يد واحدة.